Bonsoir mes chers élèves, j'espère que vous allez bien. نتمنى inchallah ليلة سعيدة. قبلها inchallah on va voir une leçon de grammaire où on va parler du complément circonstanciel de temps. Le complément circonstanciel de temps. Premièrement, on va voir qu'est-ce que c'est l'idée du complément circonstanciel. Qu'est-ce qu'il indique le complément circonstanciel de temps? Alors tout simplement, le complément circonstanciel de temps, il indique à quel moment se fait l'action. Il indique à quel moment se fait l'action. Il précise la date et la durée. Hein? Il précise la date et la durée de l'action. Je vous donne le complément circonstanciel de temps. Il indique à quel moment se fait l'action. Il précise la date et la durée. Hein? Et la durée de l'action. Pour retrouver le complément circonstanciel de temps, on pose la question quand. إذا واش قلنا احنا على ظرف الزمان هذا؟ قلنا هو il indique à quel moment se fait l'action، c'est-à-dire يحكي لنا الوقت اللي تصرى الحركة، ويدقق هو ويعطينا لا دوري، ويعطينا يعني الزمن المدة، يعطينا لا دات تاع لاكسيون هذه، داكور، تاع لاكسيون. وباش نلقاو لو كومبليمون كي سيركونستانسيال دو طون هذا، واش هو السؤال اللي نحطوه؟ هو كان هذا. D'accord. Prenons maintenant quelques exemples. Hein? Par exemple, on dit nous avons un match à 8 heures. هنا وراه le complément circonstanciel تاعي، ها c'est à 8 heures. C'est صح. D'accord. À 8 heures. هذا c'est le complément circonstanciel de temps. Quand on pose la question تاعي واش نقول quand est-ce que nous avons un match? Quand est-ce que nous avons un match? Nous avons un match à 8 heures. D'accord. هذه الأولى. Deuxièmement, نقولوا c'est-à-dire en hiver, par exemple, en hiver, la neige tombe. En hiver, la neige tombe. En hiver, la neige tombe. Voilà le complément circonstanciel تاعنا. هذا c'est le CCT. D'accord. هذا c'est le CCT. Par exemple, نقولوا l'année passée, on a gagné la coupe. Par exemple, on a gagné la coupe. Voilà le CCT. CCT. Quand est-ce qu'on a gagné la coupe? L'année passée, on a gagné la coupe. D'accord. C'est le CCT. Par exemple, le 10 mars, je suis allé à Alger. D'accord. Je suis allé à Alger. Voilà le mot c'est هذا هو لو سي سي تي. هذا اساتذه الخاصه يعني الطلبه تاع السنه الخامسه ابتدائي. فهمت؟ واش يدومونديو يقولوا سوليني لو كومبليمون سيركونستانسيال دو طون دون لي فراز سويفونت. هو كي يلقى هذا يسيني وخلاص. داكور. و اوسي
aussi on a le complément circonstanciel. On l'exprime par exemple, depuis. تبع معايا مليح. depuis كيما نقولوا حنا بالعربيه منذ par exemple شوف exemple دوك نديروا ليزامبل نفهموه مليح. Elle est directeur depuis 5 ans. Par exemple, là, elle est directeur depuis 5 ans. أول حاجة اللي نعرفوها واش هو فيه تكون depuis لازم يكون عندنا الفيرب هنا في الانديكاتيف. فهمت؟ le verbe premièrement يكون في الانديكاتيف. deuxièmement انه هذه الحركة هذه ما زالت مستمرة. elle est continue. d'accord. كي نلقاو كلمة depuis 5 ans هذا هو السيسيتي نتاعنا. d'accord. نعرفوا باللي الحركة هذا معناتها باللي هو راه ديريكتور منذ 5 سنوات ما انتهاش ولكن مازال الحدث يعني سي لا كونتينيتي. فهمت؟ سي لا كونتينيتي. كونتينيتي. هنا سي إلي ديريكتور دوبوي 5 ans. يعني سي راه مدير منذ 5 سنوات. معناتها كان مدير عنده 5 سنين وراه مازال في المهمه نتاع مدير. داكور. هذا الاولى مع دوبوي. نزيدو نشوفوا بوندا. هذه الاولى دوبوي. شوفوا دوك بوندا. بوندون كذلك دير لنا لو سي سي تي. بوندون يعني مدة هكذا بالعربية يقولوا لها مدة. هنا لو فيرب نتاعها سي اون اكسيون دون لو باسي. داكور. C'est une action dans le passé. Par exemple, on va donner un exemple. Ils ont joué ensemble pendant par exemple 5 ans. C'est pour une type. D'accord. Pendant, c'est une action dans le passé. واش نستعملوا معها هنا؟ نستعملوا معها c'est le passé composé. Le passé composé. Passé composé. شوف دوك كنا نخدمها مليح. شوف بوندا هذه دوبوي يكون معها لانديكاتيف. دوبوي بلس لانديكاتيف. L'indicatif, c'est-à-dire le présent de l'indicatif. Présent de l'indicatif. Ça. هذه pendant تجي معها le passé composé. Pendant plus passé composé. معناتها لو فيرب تاعها يجي في الباسي كومبوزي. شوف الا كان قلنا على الاول دوبوي ولا نديرو لانديكاتيف ونقولوا باللي لا كونتينيتي معناتها باللي سدير خدم ديريكتور دوبوي 5 ans il est maintenant directeur dans sa fonction. il n'a pas cessé ما حبسش هو راه مازال مكمل. pendant non là c'est-à-dire action dans le passé c'est-à-dire a cessé et يعني achevé هنا inachevé هنا achevé. ils ont joué ensemble pendant 5 ans c'est-à-dire يعني لعبوا مع بعضهم مدة 5 سنوات وانتهى الأمر. خلاص لعبوا مع بعضهم وانتهى الأمر. داكور. هذه هي. نزيدو نشوفوا une autre pour par exemple. نزيدو نشوفوا كلمة pour. pour كذلك elle exprime le CCT. هذه الفيرب نتاعها يكون في الفيتور. verbe au futur. verbe يكون le verbe تاع pour يكون في الفيتور. داكور. نقول exemple
je voyagerai pour 2 jours. يعني ليميت. يعني شو انا راني مسافر c'est-à-dire باللي c'est-à-dire 2 jours 2 jours ونرجع c'est-à-dire الى دي ليميت. في المستقبل رايح نقولوا للجزائر نقعد يومين ونمشي هنا c'est-à-dire يعني ليميتاسيون. داكور. إذا كان هذا كونتينيتي هذا لو باسي pour c'est pour c'est-à-dire يعني limité خلاص. D'accord. Quoi encore? On a encore il y a. Ce n'est pas ce tableau. Je vais faire ça. عندنا كذلك il y a نستعملوا معها كذلك il y a c'est le passé composé. Le verbe يكون في passé composé. Passé composé. Verbe au passé composé. Le verbe يكون au passé. Verbe au passé composé. On va donner un exemple. Par exemple, elle est sortie il y a 2 heures. Elle est sortie il y a 2 heures. Il est sorti il y a 2 heures. D'accord, il y a 2 heures. C'est-à-dire l'action, il y a, c'est-à-dire elle est passée et achevée. Action passée et achevée. C'est-à-dire خرج عنده 2 سوايع خلاص انتهى الامر نتاعها. Il est sorti, le passé composé. Il est passé il y a 2 heures. D'accord, il y a 2 heures. هذا هو السيسيتي نتاعها. D'accord, هذا il y a 2 heures. صح. زين. Quoi encore? عندنا شفنا pendant. شفنا depuis, شفنا pendant, شفنا pour, شفنا il y a il y a dans aussi. Il y a dans, c'est-à-dire elle exprime une action dans l'avenir. Action dans l'avenir. Action dans le futur. Par exemple, نقول لك exemple مثال نقول لك je vais venir dans 1 heure. راني نجي بعد ساعة. Dans 1 heure. C'est-à-dire هنا c'est action dans le futur. هنا je vais venir. C'est le futur proche. D'accord. Je vais venir. صح زين. ولا نقول je viendrai dans 2 heures. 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 D'accord. قاتلنا دوك ان هذه لو فيرب تاعها يكون في الباسي ولا في البريزون ولا الفيرب يكون بريزون ou bien passé ou bien futur. Prenons par exemple. D'accord, exemple, c'est une durée. هذه توصلنا يعني la durée. Par exemple, نبداو بالاخر. نقولوا nous ferons, c'est-à-dire تعطينا الزمن لا مدة. Nous ferons le devoir en 2 heures. نديروا الفرق في مدة ساعتين. نقولوا nous avons fait le devoir en 2 heures. لهنا بلي رايحين نديروه في ساعتين هنا درناه في ساعتين ونقدروا نقولوا nous faisons le devoir en 2 heures. Nous faisons le devoir en 2 heures. هذه تعطينا la durée المدة.
هذه تعطينا المدة. داكور. شفنا ما لا بوندون، شفنا دوبوي، شفنا إليا، شفنا دون، شفنا ان. هذو هما ستادير يعني نتاع لو كومبليمون سيركونستانسيال دو طون. كل واحد يعني ستادير كيفاه نستعملوها في الوقت تاعها. بوندون عندها الاخر تاعها ستادير كيفاه نستعملوها دون اي انسي دو سويت. كل واحد كيفاه ستادير نستعملو لاكسيون تاعها. كاين اللي تكون في الفيتور، كاين اللي تكون اشوفي، كاين اللي تكون اناشوفي، كاين اون دوري اسافوار واش تكون. هذا هو لو كومبليمون سيركونستانسيال دو طون. Pour mieux comprendre, Inch'Allah, toujours, je vais dire, je dis et je le redis, c'est qu'on va faire des exercices, des activités, Inch'Allah, باش تفهمونا مليح. عندك الملاحظة برك اللي نقولها كما قلت على الأول، أعزائي الطلبة، الدرس هذا مثلا راه أنا كي نكتب هكذا في اليوتيوب ندير لو سون دو بوان. إلا كان درت بروميير دوزيام داكور ونعطي لو تيتر تاع قال نقولوا لو سي سي تي. لو سي سي تي واش يفهم من هذا؟ يفهم باللي هذا راه درس نتاع يهضر على الكومبليمون سيركونستانسيال دو طون يخص الا السنه الاولى والسنه الثانيه متوسط فقط. هذا ما كان يعني معناتها الكاتريام ولا التروازيام لا ما يقراوش. وان كان الكاتريام دائما ننصح ان الدروس نتاعي الكل مهمه لهم. الدرس اللي تلقاه بروميير دوزيام تروازيام مليح ليك. Par exemple, les gens voulaient le son, le conditionnel. Le conditionnel, mais il y a le premier, mais il y a le deuxième, mais il y a le troisième, ça y a le quatrième, إذا أنت قرأت الكاتريام أنا برك أقراها. بصح إذا كان لقيت نتاع درس وكاين فيه 1 2 3 ما كانش الكات ادخل معاه اقرا لأنه يهمك. لأنه أنت يهمك هذا. الفرنسي في البيام راه يعطيك ستان كورسيس ستان كورسيس تاع 4 اني فهمت؟ تاع 4 أعوام. مش تقول انت كيحطوا لكم في الدرس يقولوا استاذ دير على لي زادفيرب ولا تقولوا انا ما قريتهاش في العام هذا تاع الكاتريام. لا هذه سي با زين اكسكيوز داكور. مي الكاتريام كون تصيب وخاصه هنا نقصوا حنا في الدروس بقدر الامكان. الكاتريام كي تلقى 1 2 3 ادخل انت معاه تقرا. بصح الدوزيام والتروازيام والاول الا كان يلقاو الكاتريام برك ما كان لا يدخل ما كان لا يعني سادير يدخل فهمت. تلقى هنا لو سون ولا اكتيفيتي نفس الشيء. كي تلقى اكتيفيتي تلقى لي النيفو نتاعهم 1 2 3 هكذا. ما نكتبش انا نيفو بريمير راني ندير هكذا 1 2 تفهموها خلاص وندير هنا العنوان نتاع السيبور باش تعرف الدرس نتاعك مليح. هكذا ان شاء الله باش نتعلموا. ربي ان شاء الله يوفق الجميع. والسلام عليكم ورحمه الله وبركاته.